الله صلى الله عليه وسلم، ألا إني أوتيت القرآن۔ اللہ علیہ وسلم ءَ کتا ہما منگی، ہمائی سرا مردم ایمان بیاری۔ قرآن مجید ءَ ہر جاگہ مردم چہ وتا، چہ وتی نیمگ، پرچا کہ قرآن بغیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ سمجھگ نہ بی۔ اللہ بیان فرمانی، وأقيموا الصلاة۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اے مئے مرچی دومی حدیث ءِ نخبۃ الاحادیث ءِ۔ مصنف رحمہ اللہ ءَ آئی عنوان ایر کتا، قرآن مجید کے ساتھ ساتھ حدیث پر ایمان، یعنی قرآن مجید ءِ ہمراہی ءَ حدیث ءِ سرا ایمان آرگ ہم ضروری و المی ایں۔ عن المقدام رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، ألا إني أوتيت القرآن ومثله معه۔ چہ مقدام رضی اللہ عنہ روایت ایں، بیان فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ألا، ألا معنی ہبردار، یا گوش بدارت، یا ہژار ببیت، إني أوتيت القرآن، بے شک منا دیگ بوتا قرآن، ومثله، اور ہمائی وڑینے، معه، گوں ہمائی ہمراہیا۔ امام ابو داؤد ءَ اے حدیث روایت کتا۔ مقدام رضی اللہ عنہ ءِ نام مقدام بن معدی کرب، آ یک صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ یک وفدے چہ شاما ات، چہ شام ءِ علاقہ کندہ۔ ہما وفد ءِ گوما مقدام رضی اللہ عنہ گون ات و مسلمان بو۔ انچو گوشاں کہ مقدام رضی اللہ عنہ ءِ ہما حدیث کہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ روایت کتگاں، 40 حدیثاں، چماہاں چہ یکے ہمشیں۔ مقدام بن معدی کرب رضی اللہ عنہ 87 ہجریہ وفات بو اور آئی عمر 91 سالہ۔ ما بزانیں کہ شریعت، دین اسلام، آہی سمجھگ ءِ واسطہ دو چیز ضروری و المی ایں۔ یکے قرآن مجید ایں، دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت ایں۔ اے حدیث ءِ تہا پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، ألا، خبردار، ہژار ببئے، گوش بدارئے، إني أوتيت القرآن، بے شک منا دیگ بوتا قرآن مجید، ومثله معه، ہمائی وڑینے گوں ہمائی ہمراہیا۔ چدا چہ مراد وحی، دومی وحی ایں کہ آ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ حدیثاں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اش بیان کن۔ ما بزانیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمان ہم وحیاں اور حدیث ءِ سرا ایمان آرگ ہم ضروری و المی ایں، پرچا کہ قرآن مجید ءِ تفسیر چہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرماناں چہ بیان بیت۔ اللہ رب العالمین بیان فرمائنی، وأنزل الله عليك الكتاب والحكمة، و اللہ ءَ نازل کتگ تئی سرا کتاب، بزاں قرآن، والحكمة، و دانائی۔ و بازیں مفسریا چہ حکمہ ءَ چہ مراد حدیث زرتا، یعنی اللہ رب العالمین ءَ حدیث ہم وحیاں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آہانا بیان کن، پرچہ کہ دین اسلام ءِ مرجع ہمے دوئیں چیزاں، یکے قرآن مجید، دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اش بیان کن۔ اور اے ناممکن ایں کہ یک مردمے بگوشی من قرآن مجید ءَ سمجھاں بغیر پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانا، پرچا کہ اللہ رب العالمین ءَ قرآن مجید پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کتا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حکم داتا کہ تو قرآن ءَ بیان بکن و مردمانا بسمجھائیں۔ اللہ بیان فرمانی، وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم، و ما دیم داتگ تئی نیمگا قرآن، تاکہ تو بگیشینے پہ مردماں ہما چیزے کہ دیم دیگ بوتگ آیانی نیمگا۔ یعنی تو قرآن مجید ءَ بیان بکن، آئی تفسیر ءَ بیان بکن، مردمان ءَ آگاہ بکن، مردمان ءَ بگوش گوں کہ قرآن مجید ءِ اے آیات ءِ معنی، آئی مول و مراد چی ایں۔ چدا چہ اللہ رب العالمین شمارا کجام حکما دیگ لوٹی؟ اے آیات ءِ نیمگا ہمے اشارہ ہم ہستیں کہ قرآن مجید ءِ ہما تفسیر، ہما تشریح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کتا، ہما منگی ایں، ہمائی سرا مردم ایمان بیاری۔ قرآن مجید ءَ ہر جاگہ مردم چہ وتا، چہ وتی نیمگا تفسیر مکن، بلکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ بیان ہم بچاری کہ آئی چون تفسیر کتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ صحابہ کرام چون تفسیر کتا، ہما وڑا مردم قرآن مجید ءَ مانا بکن۔ اور اے آیات واضح ایں ہما مردمانی واسطہ کہ آ گشاں دین اسلام ءِ واسطہ قرآن ایوکا بس ایں، حدیث ءِ ضرورت نہ ایں۔ یعنی اے ناممکنیں چیزے کہ یک مردمے قرآن مجید ءَ بسمجی بغیر پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانا۔ پرچا کہ اللہ رب العالمین بیان فرمائنی، من یطع الرسول فقد اطاع اللہ۔ ہر کسے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری ءَ بکن، گپا بزوری، نو بزاں اللہ رب العالمین ءِ گپا زورگائیں، اللہ ءِ فرمان برداریں۔ ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ہر کسے کہ اللہ و اللہ ءِ رسول ءِ فرمان برداری ءَ بکن، ہمش انت مستریں کامیابی۔ اور ما بزانیں، ہر گپے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان کنت و داں، آ وحی چہ اللہ ءِ نیمگا۔ اے نہ کہ ما بسمجھیں صرف قرآن مجید وحی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان وحی نہ۔ ہاں، قرآن مجید مکمل اللہ رب العالمین ءِ گپے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اش کاریت و مارا سر کن، اللہ ءِ فرمانے۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گپ ہم وحیاں کہ ہر گپے مارا گوشیت و داں، ہر فرمانے بیان کتا۔ اللہ بیان فرمائنی، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ وتی دل ءِ خواہش ءَ چہ وتا بیان نہ کنت و مردماں نہ داں، بلکیں آ ہر گپے جاں آ وحیے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مردماں گوشی دین ءِ بارہا۔ اور ہمے وڑا ما بزانیں، اگاں یک مردمے پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سنتانی سرا، حدیثانی سرا ایمان نیاری، آہیا بزاں قرآن مجید ءِ سرا ایمان نی۔ ہمے وڑا اگاں یک مردمے پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانانی، صحیحیں فرمانانی، ثابتینانی انکارا بکن، بگوشی من نہ مناں، آ بزاں قرآن ءِ منکریں اور کافرے۔ اللہ بیان فرمائنی، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ ہر گپے کہ اللہ رب العالمین، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم شمارا گوشی، آئیا بزورے، ہرچی کہ آ چائی شمارا منع کن، چائی وتا بزورے۔ یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانانی انکار کنوک در حقیقت قرآن مجید ءِ انکار کنوکیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی دروگ بند کنوک قرآن مجید ءِ دروگ بند کنوکیں۔ پرچا کہ قرآن بغیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ سمجھگ نہ بی۔ اللہ بیان فرمانی، واقیموا الصلاۃ، نماز بوانے۔ قرآن ءَ ہستیں آیا فجر ءِ دو رکعتاں، ظہر و عصر و عشاء ءِ چار رکعتاں، مغرب ءِ سے رکعتاں؟ قرآن مجید ءَ نی۔ اگاں یک مردمے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ ممنی، ناممکن ایں کہ آ قرآن ءَ بسمجی۔ یعنی قرآن مجید سمجھگ نہ بی بغیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ۔ پمشا اللہ بیان فرمانی، وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، اے کتاب ما تئی گورا نازل کتا تاکہ تو مردمانا آگاہ بکن، سوج و سر بکن، قرآن آہانا بسمجھاریں۔ اللہ بیان فرمانی، وآتوا الزکاۃ، زکات بدیے۔ ما چی وڑا زانیں کہ پسے زکات چنچکیں، سہرے زکات چنچکیں، زرے زکات چنچکیں؟ اے درہا قرآن مجید ءِ تہا نیستاں، بلے پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ مارا بیان کتگ و داتا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائیں، الا یوشک رجل شبعان علی اریکتہ یقول علیکم بہذا القرآن فما وجدتم فیہ من حلال فاحلوہ وما وجدتم فیہ من حرام فحرموہ۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یک ہنچیں زمانگے کہ لہتے ہنچیں مردم بی، آ سیر و سرپراز باں، تحتانی سرا نشتگ و دکہ اش داتہ وتا، ہمے گپا جناں، کہ ہرچی قرآن ءَ حلال کتا ہما حلال ایں، ہرچی قرآن ءَ حرام کتا ہما حرام ایں۔ یعنی گویا کہ آ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سنتانی انکار ءَ کناں، بس آ ہمے دعوی ءَ کناں کہ مئے واسطہ قرآن مجید کافی ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہمے حدیث ءِ تہا دیما ارشاد بیان فرمائیت، لہتے ہنچیں گپے بیان کت ادا کہ آ قرآن ءِ تہا نیستاں۔ بیان فرمائیت، الا لا یحل لکم الحمار الاہلی، ہبردار ہژار بہ بے، شمئے واسطہ ہری گوشت حلال نہ ایں۔ اے قرآن ءَ مان ایں؟ نہ۔ مارا کئے گوشگوں؟ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، یعنی ما تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی سرا ایمان میاریں، قرآن مئے سمجھا نیت ایں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ولا کل ذی ناب من السبع، اور ہر ہما جانورے کہ آ مثلاً وحشی جانورے، دگہ جانورانا کشیت و دریت و دور داں، آ ہم شمئے واسطہ حرام کنگ بوتا۔ یعنی مسلمان ءِ واسطہ ضروری و المی ہمے وڑا کہ آ قرآن مجید ءِ سرا ایمان کاری، ہمے وڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانانی سرا ہم ایمان بیاریت و یقین بکن۔